سينگار وٺو سينگار، سينگار وٺو سينگار. اڙي اهو غفور جو پوٽ ويٺو آ نه، ها انهي کان پئسا اڄ وٺي ويندس، روز بهانا ڪندو آ. اڙي پٺاڻ اچي ويو، ڀڄ بابا ڀڄ، هاڻي نه ڇڏيندو، روز انهي کي منهن ڌڪو. اڙي هيڏي آ، هيڏي آ، اوئي ڪاڏي ويندو پيو آ، هيڏي آ، مون کي پنهنجو قرضو ڏي هتي جو هتي راک هاڻي جو هاڻي. خان معافي ڏي، معافي ڏي، ڪونهي قرضو ڏنو قرضو؟ هاڻي ڪڻڪ ئي ڪونهي لٿي، فصل ئي ڪونهي لٿو، مان توسان- لاڪ ڊائون جي ڪري اسان تباهه ٿيا پيا آهيون. مان توسان ڪڻڪ جي ڪري ڪون ٻڌالا، مون کي پنهنجو قرضو هاڻي جو هاڻي رک. تون با ڊيلي ايندو آ، تون ڊيلي بهانو ڪندو آ. ڪونهن نه پئسا، ڪونهن مان وٽ ڪونهن. نه تون ڊيلي باسا بهانو ڪندو آ، تون پئسا هتي جو هتي رک، مون کي پئسو ڏي. ڪونهن مان وٽ نه پئسا ڪيئن ڪونهن؟ نه مان چولو لائي وٺندو، ڪپڙا لائيندو آهيان، هاڻي جو هاڻي مون کي ڪپڙا لا، هيڏي ڪر، هيڏي ڪر، هي سٿڻ به لا هتي لا هي. هاڻي معافي ڏي، هاڻي ته معافي ڏي، چولو لاٿو ٿي، هاڻي معافي نه نه ڪجهه معافي نه ڏيندي سائين، هاڻي نه معافي نه ڏيندي سائين، تون هتي سٿڻ لا هتي جو هتي مون کي پنهنجو قرضو ڏي. ڪونهن نه پئسا ڪونهن خان. نه ڊيلي جو بهانا. وري ويچ ڪرين جائين پئسا ڏيندو نه. تو مون کان قرضو ورتو ڇو؟ جڏهن پئسا تو وٽ نه هيا ته قرضو ورتو ئي ڇو مون کان؟ وڙجي ويو هاڻي. نه نه ڪجهه به ٿي وڃي مان سٿڻ لائي ڏي سائين، مون کي پنهنجو قرضو ڏي. ڊيلي تون بهانا ڪندو آهين، ڪنهن مهل چوندو آهين گهر ڪونهي، ڪنهن مهل ڇا ڪندو آهين، ڪنهن مهل ٻار کي چوندو آهين گهر ڪونهي. مون کي پئسا ڏي هاڻي جو هاڻي، لاهندس لاهه سٿڻ لاهه. ڪونهن خان معافي ڏي، ڪونهن پئسا ڪونهن. هل ٺيڪ آ، اڄوڪو ڏينهن مان سٿڻ نه ٿو لاهيان، ڇڏيون ٿو وڃان، سڀاڻي جو مون کي قرضو نه ڏنئي مان سٿڻ لاهي ويندو سائين. ٺيڪ آ نه؟ هاڻي جو هاڻي مون کي پنهنجو قرضو ڏيندو ڪر. ٺيڪ آ. ٺيڪ آ، ٺيڪ آ، اهو چولو. سڀاڻي مون کي پئسا نه مليا مان سٿڻ لاهي ويندو سائين. اهو خان چولو توکي ڦٻيو. ها پوء چولو ڦٻيو ڪيئن؟ مان سڀاڻي پنهنجو قرضو وٺي ويندس. ها روز تنهنجا بهانا آهن مون سان. روز جو بهانو آ. قرضا پوء ورتا ڇو؟ جڏهن ڏيندا نه آهيو ته وٺندا ڇو خان کان؟ پنهنجو قرضو ڏنو ڪرو نه. هي سڄي سنگت توهان کي اپيل ٿو ڪران خان ڪنهن کان به قرضو نه وٺجو خان جو قرضو ڏاڍو برو ٿيندو اٿوي هاڻي ڏٺو اٿوي مان جو چولو به لاهي ويو آهي هاڻي چوندا تو جي سٿڻ به لاهيندو آهي توبه خان ڪنهن کان پئسو نه وٺجو.